تون نه رو نه رو. قسمت ته تو تي مهربان ٿي آهي. تون ته خوش ٿي. منهنجي ويجهو نه اچجئين عمر، منهنجي ويجهو نه اچجئين. تون ڀلي بادشاهه هجين، تو وٽ ڀلي طاقت ۽ ملڪيت هجي، آئون ڀلي غريب ۽ لاچار هجان، پر جيڪڏهن. هي تون ڇا پئي چئين ماروئي؟ تون منهنجي پاڇي سان پليت ٿي پوندينء؟ چري ٿي آهين ڇا تون ماروي؟ ڪا به عورت ڪنهن بادشاهه جي راڻي ٿيڻ ۾ فخر محسوس ڪندي آهي. اها ڀاڳ واري سڏبي آهي جيڪا راڻي ٿئي. ۽ تون ڪهڙي مٽيء جي ٺهيل آهين؟ جو بادشاهت کي ڌڪارين پئي. عمر، عمر منهنجي مارن جي اها ريت ناهي جو سون تي سيڻ مٽائين. منهنجو ڀاڳ، منهنجو ڀاڳ ته منهنجي ملير جي مٽيء ۾ آهي. هي ڏس، هي ڏس، هي ڏس، آئون تو لاء هي ڳهه ڳٽا ۽ ويس وڳا کڻي آيو آهيان. آئون تنهنجي هنن ويس وڳن خاطر پنهنجي ماء پيء جي اوڍايل هيء لوئي نه لاهيندس عمر. منهنجي هيء اباڻي لوئي جنهن ۾ منهنجي مارن جي لڄ لڪل آهي. اها اباڻي لوئي تنهنجي هنن لباسن عيوض ڪين لاهيندس، ڪڏهن به نه. ڇا مان مارن جي لوئي ۽ لڄ جو ملهه رڳو هيء موڙهي رکان؟ نه، ڪڏهن به نه. چري آهين تون، صفا چري آهين. ها، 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 آئون چري آهيان.